سر واريء ۾ ڪڻا، جي مٿي ۾ وار، تنهن کان به اڳرا آهن، هن بندي ۾ عيب اپار، بخشين ته بخشڻهار، اچي هن اڌين کي. جيئن واري جا تر ۽ مٿي جا وار ڳڻي ڪونه سگهبا آهن، تيئن شاهه سائين پنهنجي لاء چيو آهي ته مون ۾ ايترا عيب آهن. اها هڪ نماڻپ آهي. اها اسان جي سکڻ لاء آهي ته اهڙو شاهه پنهنجي لاء ائين ٿو چوي ته پوء اسين ڪير آهيون؟ جا هام هڻون هوتن اڳيان. مان چوندس ته ڀليل هر ڪو آهي، هينئر عيب ڪڍي غيب ڏانهن خيال ڪيو. ٿي غيب ۾ تون غيب لنگهي عيب ثوابيون. انسان ڀلو ڪري ٿو، ان ڪري هر وقت ٻاڏائڻ کپي ته اچي ڍڪ اڌين کي ۽ آهستي آهستي ڪري پاڻ مان اوگڻ ڪڍون. پريم سان ٻوليو جئي سماڌا.